ህዝቢ ትግራይ ሲ ህሉን ብህሉን ዝመጽኦ ሓደጋ ናይ ህሉና እዩ ኣይኮነን ንባህሉን ሕቶ ክልዓለሉ የውሉና ኣብዚ ናይ ህሉና ሓደጋ ስለ ዘለዎ ከዓ እዛ ናይ ህሉና ሓደጋኡ ንምምካት ኩሉ ሰው ክቃለስ ከም ዘለዎ ናብ ሕቶ ከኣቱ የውሉን ቃልሱ ክፈላለ ይኽእል እዩ ሓደ ግንባር ክኾን ይኽእል እዩ ሓደ ከምቲ ዝመጻና እዩ ማለት እዩ ሕዚ ከዓ ፖለቲካዊ ሰላማዊ ቃልሲ ኩሉ ሰው ኣብዚ ኣስተዋጽኦ ክገብር ኣለዎ ፈላላይ ይኽእል የውሉን ኣስተዋጽኦ ምግባር ሓደ ነገር ኮይኑ እንተገደደ እንቅፋት ከዓ ኾነ የውሉን በቃ እዚ ዝበሃል ዘሎ እምበር ኣፈላላይማ ነውሩ ተዝኾን ተፈጥራዊ ሓደ ግዜ ፈላላይ ተፈጥራዊ ሓደ ሰብ ሰቂሉ ከምዚ ኣይሉ ክዛረብ ወይ ከስተንፍስስ ኣብ ውሽጡ ኣካላቱ ዝተፈላለዩ ኣካላት ኣለዎ ኩሌት ጨጓራ ጸላም ከብዲ ጣፍያ ገለ ጻዕዳ ደም ቀይሕ ደም ግዛዕ ክበሃል ይኽእል ዓጽሚ ስጋ ብዙሕ ነገር ስርዓት ግን ኣለዎም ኩሎም ንሶም ዝናወሉ ስርዓት ኣለዎም እቲ ስርዓት ንሱ ተናዊዎም ሓደ ህይወት ዘለዎ ፍጡር ፍጡር ዝተፈላለዩ ኣተሓሳስባታት ይሃሉና ዝተፈላለዩ ፖለቲካዊ እምነት ይሃሉና ዝተፈላለዩ ናይ ቁጠባ ኣተሓሳስባ ካልኡን ይሃሉና ንትግራይ ዝጠቅማን ውሎ ነገር ይሃሉና ንሶም ሃፍቲኡ ጸጋዩ ክተባብዑን እዩ ዘለዎ ኣብታ ስርዓት ግን ክትሕዝታ ትግራይ ንምህላው ግን ክሕግዝ ኣለዎን እዚአን ዘናፈላለያ እዚአን ትግራይ ከይትህሉ ዝሕግዛ እንተኮይነን እንታይ እዩ ማለት ነቲ ደው ዝበልካሉ መሬት ዘፍርስ ነቲ ዝተቀመጥካሉ ባይታ ዘስ እንተኮይኑ እንታይ ዋጋ ኣለዎ ኣብዚ ግልጽነት ኩሉ ክእል ኣለዎ ኣነ እዚ ኮይኑ እውን ትዝሓለፈ ናዓወት ዝበጻሕናሉ ህዝቢ ትግራይ ዝተዓወተሉ ህዝቢ ትግራይ እንትዕወት ንበይኑ ጥራሕ ዘይኮነስ ምንም ምግናን ዘየድልዮ መላ ህዝቢ ኢትዮጵያውን ኣብ ጎን ክሰልፍ ዝኽኣሉ በቃ ከምኡ ገይርዎ ናብ ማእኸል ዓድና ከደብ ዝኸደ ቁፅሪ ዕላሙ እናርአየ ጽንዓቶም እናርአየ ተጋደልቲ ዲስፕሊን እናርአየ ስነ ምግባር እናርአየ ስዒዎም ሕዚ ንዓና እዚኣ እውን ተድልየና ሓድነትና ምንም ናብ ብዙሕ ናብ ቃላት ስንጠቃ ክንኣት ዘለና ይመስለኒ ሓደ ግዜ ከምኡ ይዕዘብ ስለ ዘለኹ ማለት እዩ ኣብዚኣ እንዘራር ኣብዛ ፖለቲካዊ ሰላማዊ ቃልሲ ህዝቢ ትግራይ ዝኣተዋ አንቱኡ እንተገዲዱ ናብ ብረታዊ ቃልሲ ኸልዕል ዝተገደደ ህዝቢ ሕቶታቱ በአደባባይ ያቅሪቡ بسرعة بورقة بدبدب أغريو بوسانتات أغريو ببت مخري أغريو ببزح أكلات أغريو زسمعوا باقوا وسمعوا سلس أنا نهلو نقول كل تازلت كل حزو نوق سميرو حزو تجراي حزو نبتان دلي أنا سلام من قد خنا أتكلنا نتا من قد سلام زي سفح حساوه متسأله نتا من قد سلام زعمو حساوه متسأله نتا من قد سلام زعنكف نجر خيهلو مفتاح حساوه قرب خلاله أبزئة حدنا تدلنا دحريو أب كل زي أخوينك بزي من قد يأسبقت بزي أجن نوري يمسو دحريو تزبلت أخن وصل مرعينا حزب تخوينو مرعينا زلق لو حزب تجرين تخوينو استفلا لي مرصقات ممصوم صبغيو أبزن تخوينو حدا نكون قال زبل نو زي خونه نزبهال زلو أب تهلونا بعلو أب تناي هلونا حتى كسعفلا لا يمفتر زموسل نجارات نعزب سلا زلنا مالتي زي ملك النات حزنا انت خيدنا يو كابت زحالفون تمكرنا زرينا تمكرو قالسيز بتجراي زري زي سلا زغونه كمتي اتهلخ زول هو نحز زغون هفت الله نزي حزنا خنخل لنا جيغاتاتنا خا اتوان ناي زحالفه اتقاو قالسيز نورو زمنن حز زل زمن كعستفلي نعملت مستر مسجلة زي تحسكو عن تونيرو مس ديسيبلين مالتي in fact خيد سو كم هو لدون بدن بخرق زلو همتي مأتو زول كايو كالوان بسفعو ونمصون فعلا سلازا أبزتات نهزونا نحدقا زي كالوو نقرات نسرع من اللونا مرقاز خدلين قلاتنا مالتي تزلع عدو الخعب فتسم دحر تخيي من لس خيب بلاشونا تواقي إخا مش الناف وي سعراي مخان صبقون ديو قلنا من تاينوال نوجي مخنيات زخون نجارات بسلام ومن قد ترخوهم تخوينك نامن كواقت أتن تخوينك أيني مرز عاوز الله رديتنا نخلاتنا مالته سحزنا نخد نايتمالي لمدنا ونزيو حزون سيزت ألونا بازي وانزي تقانيو مالتي نزي وانزي بزخون من قدي أنا بازي وانزي قانينا علمون غير يزلو كابز حلفه يعني 10 شوعات عمتات مررنا يقالسنا مسوعات عمتات زلو لمدن تمكرو اتزا تصبقوا مالتي وسيدنا انت تكبيرنا يا
هو تمكروا كاب كوريا كاب أوروبا كونوا لا صبق لي من دنتلي كاب كل هاتمس إذا خعنا يوعلنا ناي تمالي بهو زلل أو زنورة ناي ولدو زخانة خاء درجة تايموي لعل سمانات سعمي تاخد ولا تقولي غاتس بقد تازر خونا جرمو زون زي تود مدرحات كله يوم مسيز مردات تحتي بقد سألنا مردات زدلوي نجارات الله هذا حدا جزء سؤال كمدرحات خوزحو خمسلي كل يوم جن عنتو يخنا أتكلنا زم عرف فلي إلنا لنا ببقوا أنو زلاوتن قلت في زخانة معوالة الزرع يلون سلا زخانة حد استلاوت أنا جر مسيز وخا خطراد أقوله مسمار حنت خطراد أقوله زخل كلي من مارس السلا زي الله من قصة تجراي نتي حزي بس إحنا يوزر لنا خونة تحساوي زجبره تناي تقال سون بس هو زل معرفهم تعنتو يزولنا هي زوج حلو بركي تحساوي زجبره حزب تجراي بس هو زلوا تقللا معوالون تحساوي زجبره على ما وخنتاتونا بجمزته تقللا نايم محش حسوات حزنا سرح يزلا كلهم حطتو زلهم نجارات كلهم تم نورات حساسواتنا نورات امنتاتنا نورات مسرحاتنا نسرار حنان ونحطنا تلعللهم نازي حزي زلو بركي علماوي كواوياون ناي تግራይ خنتاتن زمطن تاي عينت نجري هلونا زلو زول حطو تلعلو نا تسرحوا لي زلو سلاز بوزحات ناي لوط حطوتات تلعلهم بوزح سب زساتفلو او سرحنا زلنا هم منغستي مالتي بستخ على خا نوح غزي خيوسدو بستخ على متن قلطيهم ودو ግን ከዓ خمالو زغبኦም ናይ መጽናዕት እንተኮይኑ ሳይንሳዊ መንገዱ ሓልዩ ጽሬቱን ብቕዓቱን ተረጋግጹ ክመጽሉ ዝኽእል ጠቅላላ ከም ትግራይ ካብቲ ሕዚ ኣትናዮ ዘለና ነገር ኣውጽና ናብቶም ዓንተ ወይ ዝወልክዎም ጠቅላላ ዓለማዊ ኩነታት ዝምጥን ከባቢያዊ ኩነታት ዝምጥን أو خوين خاهلونها بزلقنة وحسن مجوار زخل كل ما دياب خبها الزخل من محاشات مجوار زخلو بركز ولو وسنت زبها حتى تطلع يشرح لهم يزل من قصة تجراي متعري خجبر على اللون وعلو تمحاوت من قصتي مالتي مس جزياوي من قصة متعيش أساسيرو بريتوريا أو بريتوريا حدا أنكت الله وي حدا حسوا الله بخلتهم توعلت وجنات بناي حوار رديت أو تجراي جزياوي وين إنترمز بهال ناي منجستي ودد واخلي ترداد إنا زي أبتي مسرحين كهواز الله سلازم السوق تجبر الله هذا تسمع معنا ترداد إنا سلازلنا كلاي إتي تجراي حزي زعاتياتو زلا معرف نوع علاقة التعرارة يجدداي توعلون كما بقسي كلتهم توعلت وجنات بلزب فتحوا نجر سلازلا كم تعنتو يزولنا يقع تجراي أتياتو زلا معرف بزو حتى حساس وازت قالونا هنا يمصالو تساتفو زتقالونا هنا يمصالو ملسو دحار سلازخونه اتز مصانايو منقدس ويقصل ديو اي يقصلن تاينا خنمحايش تاينا خنمخ زي خنمحايشو تاينا خنقدفو انت حدث نغرنا خنتاتاتو كل حزب تግራይ استساتفلو وين يمصي طلباتون نيرم عتتاتون ببقانون استفالالي ፖለቲካው ድዋታው ትግራይውን ይحت ነይሮም استفالالي አካላቱን ይحت ነይሮም سو نتجراي نزمخة زمتن تساتفون خلص ولا زقبو نتعرارئنا زلنا منجستي مالتي تخيدي انت ايا كتايت مسل زول كالي ست ايش اكل سلازلو او قروانا وعلو زرزر مبرح ولي خوني نعم قد فالله انا قلص ازدلهو تمنجست بعلوس معراره بتاسمعو نتجراي ونو على نتحزلنا ودزرف يقبر نمحيش خنا رادا سلازلنا ناون متاوي سلازي زيانن كالوت كعا تخيد سلام حزي بصحيو زلو بركي مرحنتنا خرد الله اذا تግራይ خرد الله نمنتايو حدا ناي وعل ጉዳይ ስለዝኾነ ናይ وعلوان ني ህዝቢ ትግራይ بعلوان ውን ክከታተለውን ኣሎ ነዚያ ትመርሕነት ከዓ ክፍጽመው ዝኽል አካሊስ መፈጸሚ ናይ በብርክ ዘሎ መርሕነት ከዓ መፈጸሚ ስለዚ እዚአን ክፈልጠን ክትፍጽመን ተኾይኑ ህዝቢ ትግራይ ውን በዋዕሉ በቀጻልነት ከም ትበት ምኽርን ብገለን ዝቆጣጸሮ ዘሎ ቆጣጸሮ እንተኾይኑ እዚአን ቃልስ ዘድለንን በዚ መንገድ ድኽንቃለስ ግን ሰላማዊ ዝኾነ መንገድ ድኽንቃለስ ኢልና ክንራዳለን በብብርክ ዘሎ መርሕነት ውን ኣብዝ ዕንቁፉ ጉዳያት ነዚ ሰላም ኣብዝ ሰናኽሉ ጉዳያት ከኣቱ ስለዘይግባ ክርድኦ ማለት እዩ እንታይ ኢና ክንገብር ዘለና እንታይ ኢና ክንገብር ዘይብልና ዘምዕራፍ እዚኣ ዝብል ኣብ ትሕዝኡ ብደንብ ክንራዳእ ስለዘለና
ካብ ትሕዝቶ ወጻዳኻ ኣብ ቅርጹን ኣብ ኣፈጣጥሙን እውን መን እንታይ ይስራሕ ዝብልውን ክንረዳእ ስለ ዘለና ቶም ዓንተ ወይ ዝወልካ ናይ ለውጥን ናይ ገለና ሓሳባት እውን ተወሓደ ብጥቕልሉ ማለት እዩ ብጥቕልሉ እቲ ናይ ለውጥ እውን ክርድኦ ስለ ዘለዎ ትመርሕነት ኣብ ከመይ ዝበለ ኩነታት ከም ዘለና ክፈልጥ ቶም ቀጻሊ መደባትና እውን ነዚ ንምፍጻም ዝህልውና መደባት እውን እንታይ ከም ዝኾኑ ፈሊጡ ንዋዕሉ ተረዲኡ ክመርሐሉ ክፍጽመሉ ስለ ዘለዎ ነዚና ንገብር ዘለና ተደሚሩ እንትርአ ነቲ ሰላማዊ ፖለቲካዊ ቃልሲ ንምዕማቕን ንምስፋሕን ዘኽእሉ መድረኻት ኢና ንፈጥር ዘለና ንሶም ካብ ላዕሊ ክሳዕ ታሕቲ ተረዳዲእና ክንፍጽሞም ስለ ዝግብአና ክንጋገ ዘኽእሉና ነገራት እውን እንተልዮም ተረዳዲእና ናይ ሓባር ርድእት ሒዝና ንሓባር ክንዋፈር ስለ ዘለና ኢና መድረኻት ንፈጥር ዘለና ሓደ ግዜ መድረኻት ሓደ መድረኽ ተወዲኡ ቀጻሊ ነገር ክህሊ ይኽእል መድረኽ ክትርኢ ትኽእል ኢኻ ዝምዕብሉ ነገራት ስለ ዘለዎም እቶም ዝምዕብሉ ነገራት እናተኸታተልካ ብቐጻልነት ምርዳእ መእተዊ ዝበልናዮ ነገር ኣሎ ፍሉይ ምዕራፍ ኣቲና ኣለና ኢልና ኣለና ሓደ ግዜ ተረዳዲእኻ ዝውዳእ ኣይኮነን ምክንያቱ ናይ ሓደ ወገን ጉዳይ ጥራሕ ኣይኮነን